الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أن أعوذ بالله من الشيطان الرجيم: وأنفقوا في سبيل الله، وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا، وأحسنوا إن الله يحب المحسنين. صدق الله العظيم. برادران اسلام، عزیزان مکرم، ما عبدالحکیم بگٹی ٹوکا کنگاں۔ منا ارادہ ایں کہ کرونا وائرس باروا چیئے بیان کناں کہ اے سلسلہ مئے شریعت، مئے دین، مئے قرآن، مئے نبی، مئے حدیث چے گوشگ ایں۔ تہ ہمے واسطہ پہ ما اے بیان شروع کدا کہ ہما بلوچ برادری کہ مئی بولیا پوہ بیگاں، ہما اے بیان ءَ ژہ انشاءاللہ استفادہ کناں۔ ایدا ما ہمے باروا کہ مارا چون کنگی، اللہ ءِ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم چے حکم ایں ایرگے موقعانی سرا، ہمے باروا ما ادا 12 ثبوت آڑتہ، انگا ثبوت تہ باز ایں، پر ما 12 ثبوت آڑتہ۔ ہما ثبوتانی، ہما آیتانی، ہما حدیثانی روشنیا ما گفتگو کنگاں۔ اے سلسلہ کلاں ژہ سرا اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتہ، ولا تلقوا بأيديكم إلى التهلكة۔ اللہ تعالی فرمائنگیں، اے انساناں، وتی دستاں گوں ودارا ہلاک مکنے، وتی دستاں گوں ودارا برباد مکنے۔ ہمے اللہ حکم ایں، اللہ حکم مار کلاں را منگی۔ تہ نی سوال ایش ایں کہ اے بیماری کہ آتکا، کرونا وائرس کہ آتکا، اے تباہی والا بیماری اے، بربادی والا بیماری اے یا نہ؟ ہمے سلسلہ مارا کلاں را اطباء و ڈاکدار ہمے گروپ سرا بھروسہ کنگی بی، چونکہ دنیا کل ڈاکٹر گوشگاں و گندگا دے پیدا گئے کہ اے یک حقیقتے، یک مزائیں تباہی اے، یک مزائیں بربادی اے۔ تو گڑا اللہ گوشگائیں کہ بربادیاں را نزی مویے۔ تو گڑا ما پچے اللہ حکم نافرمانی آ کنوں، لوگاں ژہ در کھووں، بازاراں بروں، انگو آگو چروں، سیر و تفریحا کنوں، ہمے بربادی آر بروں نزی بیوں۔ تو ہمیشی مطلب ہمیش کہ ما وتی دستاں گوں ودارا ہلاک کنگا اوں۔ اللہ منے کدا ہمیشی آ ژہ۔ ادا ژہ رندا حدیث اندر آتکا، عن أسامة بن زيد رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال، حضرت اسامہ بن زید رضی اللہ عنہ گوشگائیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا سمعتم الطاعون، بأرض فلا تدخلوها۔ چو کہ شا اشکدا کہ یا زمین اندرا، یا ملک اندرا، یا علاقہ اندرا طاعون بیماری آتکئی ایں، ہمودا مرت، ہما علاقہ شا مرت دری مردم۔ تہ طاعون اشی ہر بلوچی لافا ساٹو دے گوشت کناں، اردو آ تہ ساگی ہمے طاعون کنتی، وبائی بیماری دے گوشت کنتی، لیکن بلوچی الفاظاں اندرا اشی ہر ساٹو گوشاں۔ اے ساٹو ہمرگیں بیماری ہے کہ ہما گڑا کلاں را بیڑ چرینی۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہمرگیں بیماری ہے بی، ساٹو بی، ہمودا مرت۔ وإذا وقع بأرض وأنتم فيها فلا تخرجوا منها۔ دومی حکم ہمیشیں کہ اگر شے جند گرا ہمے ساٹو بیماری شروع بیتا، تو گڑا شا دومی علاقہ مرت، دومی مردمان را برت عذابا مدیت، گڑا شا ودی علاقہ اندرا نندے، در مگپے۔ مطلب ہمیشیں کہ ہما علاقہ ہر کہ بیتا ہمودا برت نا، اگر شے گرا بیتا تو درا در مگپے۔ اے کئی فرمان ہے، کئی حکم ہے؟ اللہ حبیب نبی صلی اللہ علیہ وسلم حکم ہے۔ اللہ حکم دے ہمیشیں کہ ودار برباد مکنے۔ نبی صلی اللہ علیہ وسلم حکم دے صافی اہمرگا آتکا کہ ہمیں بیماری آ جا ودار دیر دارے۔ اے حدیث متفق علیہ حدیث ہیں، صحیح بخاری و صحیح مسلم اندر آتکی ہے۔ استے تہ ہمیں دو فرمان، یک آیتے، یک حدیث مسلمان واسطہ پہ کافی ہیں۔ پر ما ادا جو گیشتر چیئے بیان کنگاں کہ چونا جوانی آ سمجھا بے۔ دومی حدیث اندر آتکا، قال النبی صلی اللہ علیہ وسلم، فر من المجذوم فرارک من الاسد۔ نبی صلی اللہ علیہ وسلم آ فرمائتا کہ مجذوم مردم ہماہیار کہ جذام بیتی ہیں۔ عربی آ ہمیں بیماری آر گوشن جذام، بلوچی آ گوشن تی گر۔ ہما مردم آ کہ گر کشتہ، ہمائی جانار پاچواں، ہما دومی مردم آ را نظیموی، بلکہ اے حدیث آ ما آتکا ہما مردم آر کہ گر ریں، ہماہی آ جا ہمرگا پد دے، چو کہ تجا مزارا پد دے۔ مزارا کسے نزیک بی؟ تہ ہمے وجہ آ جا اے دے نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں۔ کڑدے مردم ہمرگا دل سوچی کہ ما باز توکل والائیں مردموں، مارا اللہ سرا بھروسہ ہیں، ما روں بیماراں گرد چر روں، درد کھبوں، تہ ہمیشانی توکل غلط ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم اج ودی کسے توکل پو بیچے۔ تہ اے حدیث آتکا مصنف ابن ابی شیبہ اندرا۔ سیمی حدیث ہیں، عن عمرو بن شرید عن ابیہ قال، یک صحابی یے آ گوشگیں کہ کان فی وفد ثقیف، گوشگیں کہ یک پارٹی یے، ٹولی یے آتکگا کہ ہما ثقیف قوم مردم اتاں، دیراج آتکگاں، گوشتش کہ ما نبی صلی اللہ علیہ وسلم آ گوں دراہے کنوں، ہمود رو نندوں، اسلام تعلیم گروں، و نبی صلی اللہ علیہ وسلم آ گوں وعدہ کنوں کہ ما مسلمان بیتگوں، بیعت کنوں۔ بیعت کنگا پہ آتکگاں، گڑا کان فی وفد ثقیف مجذوم۔ اے صحابی گوشیں کہ ہمے گروپ اندرا، ہمے ٹولی اندرا یم مردے آ را گر بیماری ہے۔ تہ فارسل الیہ النبی صلی اللہ علیہ وسلم۔ تہ ہمے مرد پلوا نبی صلی اللہ علیہ وسلم آ مردمے دیم داتا، آہیں پجگا جو پیشا۔ تہ انا قد بایعناک فارجع۔ نبی صلی اللہ علیہ وسلم پیغام دیم داتا کہ بس ٹھیک ہے، تئی بیعت بیثہ، تئی اسلام تے قبول ہیں، تنی جا ہمیدا گرد۔ تہ آ نبی صلی اللہ علیہ وسلم ودی گرا آگا جا منے خدا او دست ملائنگا، دراہے کنگا نشتئی۔ تہ اشیا دے ثابت بیگئے کہ ہمیں پاریز کنگی ہیں، ہمیں ضروری ہیں، ہمے اسلام ءِ دے خلاف نہ، توکل ءِ دے خلاف نہ، بلکہ ہمے عین اسلام ہے۔ اسلام ہمشی نام ہے، دین ہمشی نام ہے کہ ما پاریزا کنوں۔ گڑ تو چارمی حدیث اندر آتکا، وقال النبي صلى الله عليه وسلم: لا يوردن ممرض على مصح۔ اے حدیث بخاری اندر آتکا، حدیث نمبر 5771۔ تو اے حدیث اندر نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ کوئی دے بیماریں مردم دراہیں مردمے گرا مرو۔ من آتکیں حدیث اندرا صاف، و حدیث دے صحیح ہے حدیث ہے۔ اشیا دے ہمیں ثابت بیگ ءَ کہ پاریز کنگ ضروری ہے۔ گڑ تو پنچمی حدیث اندرا نبی صلی اللہ علیہ وسلم، حضرت عمر رضی اللہ عنہ یک واقعہ اے روایت اندرا، اے روایت اندرا آتکا کہ مر عمر بن الخطاب بامرأة مجذومة وهي تطوف بالبيت۔ گوشگے کہ ید کہ حضرت عمر رضی اللہ عنہ طوافا کنگے دیتے کہ یک کے ضعیفا دے طوافا کنگے پر ہمائی یار گر بیماری ہے۔ ہمائی یار پاچو ہیں، ہمائی سجو جان پکئی ہیں۔ گڑا حضرت عمر رضی اللہ عنہ گوشتہ، فقال لها، ہما ضعیفار گوشتی، یا امة الله، اے اللہ بانی، لا تؤذي الناس، مردمار تکلیفا مدئے۔ اے اللہ بانی، مردمار تکلیفا مدئے۔ لو جلست في بيتك، جوان ہمیشہ کہ تو وتی لوگا نشتینے۔ فجلست، تو گڑا ہما ضعیفا طواف اشتو شو وتی لوگا نشتہ۔ نی مردم گوشگاں کہ سعودی حکومتا طواف بند کتا، سعودی حکومتا حرم دروازہ بند کتگاں۔ طواف کنگا تا حضرت عمر رضی اللہ عنہ آ دے یکے بیماریں مردمے نشتہ۔ گڑا حضرت عمر آر چے گوشے؟ تا الزام جنگ آسان ہے، لیکن سمجھگ مزائیں ڈکیں شے۔ فمر بها رجل بعد ذلك۔ ہمے داج وقت یا رندا ہمے ضعیفا گرا دومی مردے ہمودا کہ شدا، فقال لها، تا ہمے مردا ہما ضعیفار گوشتا، ان الذي كان قد نهاك قد مات۔ گوشتی، ہما مردا کہ ترا منع کتگ طواف آجا، ہما تنی فوت بیتا۔ ہما مڑ یعنی حضرت عمر تنی دنیا اندرا نئے۔ فاخرجي، نی در کو برو طواف کن چر۔ فقالت، ہما ضعیفا گوشتا، ما كنت لأطيعه حيا وأعصيه ميتا۔ گوشتی، مئی دستا ہمے نبی کہ آں داں کو زیندگ ات ما آہیں گوشتی گتا، نی کہ زیندگ نہ ات ما آہیں نافرمانی کنا۔ گوشتی، ما نہ رواں۔ حضرت عمرا گوشتہ کہ تو اشی ذریعہ مردمار تکلیف بیگا، ما نہ رواں۔ تو حضرت عمرا ملاج دے ثابت بیگا کہ پاریز کنگ ضروری ہے۔ اے روایت ابن عبد البر کہ است مشہوریں یک عالمے، امامے، آہیا وتی کتاب الاستذکار لفقهاء الامصار، ہما کتاب اندرا لکھتا حضرت عمر قصہ۔ گڑ تو ششمی واقعہ اشیں کہ حضرت عمر رضی اللہ عنہ وتی زمانہ لافا راج مچ کھدا، لشکر مچ کھدا، فوج مچ کھدی کہ نی رواں شام ملکا، سوریا ملکا، ہمودا ابو عبیدہ ابن الجراح رضی اللہ عنہ کہ پیشا موجودیں صحابہ گوں پجیا آہیں مدد کنوں و جہاد کنوں۔ ہمے سلسلہ کہ در کپتہ مدینہ منورہ جا، گڑا شدو شام ملکا نزید بیتگا کہ حال بیتئی کہ شام ملک اندرا طاعون بیماری، ہمرگا سمجھ کہ کرونا وائرس اودا بیتی ہیں۔ گڑا حضرت عمر رضی اللہ عنہ گڑدگ فیصلہ کھدا۔ گڑا ابو عبیدہ رضی اللہ عنہ آتکا، گوشتی، حضرت عمر گنداں چیا پہ گڑتو روگیں۔ آتکا گوشتی، اودا ابو عبیدہ رضی اللہ عنہ آند صحابی ہے، اتکو حضرت عمر ءَ گوشتی، یا امیر المؤمنین، افرارا من قدر اللہ؟ گوشتی، امیر المؤمنین، تہ اللہ تقدیر ءَ پدیگا ئے؟ قال نعم، من قدر اللہ الی قدر اللہ۔ گوشتی، ہاں، ما اللہ تقدیر ءَ جو پدا تو اللہ تقدیر وٹا روگاں۔ اللہ اگر تقدیر ءَ لکھتا تو اے بیماری تہ ہمودا دکھے۔ پر اللہ منا نہ گوشتہ کہ تہ ہمے بیماری اندرا برو نند۔ ما بالکل ایدا جا پدیگاں، پر اللہ تقدیرا جا من ایدا درکت بیانے اودا، پر منا حکم ہمیش کہ تہ ودارا بچائیں، ودی پاریزا کن۔ ما ہما واسطہ پہ آگو روگاں۔ تہ حضرت عمر عملا جا ثابت بیتہ کہ پاریز کنگی۔ دومی یکے واقعہ آتکی ہے کہ حضرت اودا رندا چو کہ ہما شام ملکا تباہی باز بیتہ، ابو عبیدہ رضی اللہ عنہ دے ہمے بیماری ءَ شہید کھدا، معاذ بن جبل مشہوریں صحابی آند شہید بیتہ، بازیں صحابی شہید بیتہ۔ گڑا آخرا ما حضرت عمرو بن العاص رضی اللہ عنہ ہمے صحابی ءَ مردمار گوشتہ، ایھا الناس، ان هذا الوجع اذا وقع فانما تشتعل اشتعال النار۔ گوشتی، او مردماں، اے تکلیف، اے درد، اے بیماری ہما ہندیا کہ آتک نا، گڑا آس ڈولا تلاہگ بی۔ اے بیماری گڑا آس ڈولا تلاہگ بی، ہر ہند د پجی چپ راستا۔ فتحصنوا منه فی الجبال، نی شا بریت، ہمے کوہانی اندرا لکے یک و یک بیے، نی شے پجی نندگ منہ، نی درکوے چپ راستا۔ گڑا ثم خرج وخرج الناس فتفرقوا۔ گڑا حضرت عمرو بن العاص وت درکتگ چہ شہرا، مردم دے کل درکتگاں، کل شدا جدا جدا بیتگاں، کسے درشکے شیرا نشتہ، کسے درنگے شیرا نشتہ۔ تہ فدفع اللہ عنهم، گڑا اللہ تعالی آہاں ہمے بیماری دیر کھدا۔ فبلغ ذلك عمر بن الخطاب من رأي عمرو بن العاص۔ تہ حضرت عمر رضی اللہ عنہ ار ہمے حال شدو پجدہ کہ حضرت عمرو بن العاص رایا ہمے بیتہ کہ راجا را جدا کھدئی۔ فوالله ما كرهه۔ راوی گوشگیں، اے واقعہ بیان کنو گوشگیں کہ اللہ قسم ہے کہ حضرت عمرہ ہمے عمل، ابو عبیدہ رضی اللہ عنہ ہمے کار ناپسند نہ کتا۔ مطلب گوشتی کہ ہمے جوان کھدی۔ تہ اے دی یک پاریز طریقہ بیتہ کہ ہمرگے مردم طاعون والا ہیں، کرونا وائرس والا ہیں، یا ہندا منندن جدا جدا بیاں۔ اے کل ہمیشانی ثبوت ہیں۔ اے واقعہ باروا آتکہ کتاب البدایہ و النہایہ اندرا۔ تہ نی مسئلہ ایش کہ مردمارا مچ تہ بیگی نہ، پدی تہ کل سر آسان ہے، پر نماز باروا چے حکم ہے؟ مسیتا بروں، جماعتا گوں نمازا پڑھوں یا مہ پڑھوں؟ اے باروا یک حدیث آتکی ہے، عن عبد الله بن عباس أنه قال لمؤذنه في يوم مطير۔ اے حدیث اندر آتکی ہے، او اے حدیث کہ صحیح بخاری اندر ہے کہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما آہیا ودی مؤذن آرہ، ودی آذان دیوکار گوشتی، ہما روشا کہ ہور بیگئے۔ تو آذان دیوکار چے گوشتی؟ اذا قلت اشهد ان لا اله الا الله، اشهد ان محمد رسول الله، فلا تقل حي على الصلاة۔ گوشتی برو آذان دے، چو کہ اشهد ان لا اله الا الله دو دھکا گوشتے، اشهد ان محمد رسول الله دو دھکا گوشتے، گڑا حي على الصلاة مگوش۔ حي على الصلاة مطلب ہمیش کہ بیائے نمازا پڑھے مسیت اندرا۔ گوشتی ہمرگا مگوش۔ قل، بلکہ چے گوش؟ صلوا في بيوتكم۔ مردمار گوش کہ وتی لوگانی اندرا نمازا پڑھے۔ قال فكان الناس استنكروا ذلك۔ تو گوشتی مردم حیران بیتگاں کہ اے چیں حکم ء کنگ ء، عبداللہ ابن عباس۔ فقال اتعجبون من ذا؟ گڑا پول خودی مردم آجو کہ شوا اے ٹوک چکا حیران بیگائے کہ ما اے چیں آرڈرے کھدا؟ قد فعل ذا من هو خیر منی۔ گوشتی، اے کار تا ہما مردا پیش آژ کھدا کہ ہما اژ منژ کسریں، یعنی نبی صلی اللہ علیہ وسلم وقت کھدا ہمنگا۔ ان الجمعة عزمة، اے صحیح ہے کہ جمعہ یک فرض ہے، یک واجب ضروری ہے، پر اے یک عذر ہے، یک مجبور ہے، عارضی طور من شار مرشی روش واسطہ بگوشتا۔ و انی کرہت ان احرجکم، ما ہمے ٹوک پسند نہ گوشتا کہ شوار تکلیفا دیاں، فتمشوا فی الطین والدحض، کہ شوا گپانی اندرا جزے او تلشکیں ہنداں جزے۔ یعنی اے دات صرف ترس ہمیشہ کہ تلشکیں ہنداں جزاں، گپانی اندر جزاں، کھواں۔ کھوگا گو مردمار چکر تکلیف کئے، چکر ڈکھ کئے، کمینے ڈکھے کئے۔ ہمشی وجہ حاجت حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما گوشتہ کہ مسیتا مریت، لوگاں اندرا نمازا پڑھے۔ تہ نی تہ کرونا وائرس تہ مزائیں دژمنے، ژہ مزارا سکیں، ژہ ہاتیا سکیں، ژہ دنیا ہر شیا مخلوق ہرچی کستہ ہما کلا مردم کنٹرول کن، اے تہ کنٹرول اژ درے۔ اے تہ مزائیں دژمنے، اے گندے نہ جی۔ اشیا مردم داشت نہ کنت کہ اشیا گندگا کس چنے۔ تو اے دژمن وجہ حاجت لوگاں اندرا نماز پڑھگ بالکل جائز ہے۔ مسیتا روگ، جماعتا گو نماز پڑھگ ضروری نہ انگے حالتاں لافا۔ اللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ اجازت داتا، گڑا ما کہیوں کہ ما ہمیں اجازت قبول نہ کنوں۔ اے نہ کہ سجویں زندانی یا مسیتا مر رہت۔ اے وقتی عارضی مصیبت وقتا وتی لوگاں اندرا نمازا پڑھے، اے دلیلاں جو ہمیں ثابت بی گئے۔ گڑتو قرآن، حدیث ایداش رندا چاریں امام، چاریں امام ہمشی چکا اتفاقا کھدیاں کہ خوف حالتا میں نماز واسطہ پہ جماعت ساقط بی، جماعت حکم ختم بی، اگر خوف تہ۔ چاریں امام ہمیں ٹوکا کھدیاں۔ تو مئے ملکانی اندرا پچے کہ زیادہ حنفی مذہب ءِ پیروکاراں یا مقلداں، ہمیں واسطہ پہ ما ادا حنفی مذہب ءِ دو حوالہ دیگاں۔ یکے حاشیۃ الطحاوی، صفحہ نمبر 200۔ ایدا دے آتکی ہیں کہ خوف حالتا گوں مسیت اندرا بر جماعت بجائے وتی لوگاں اندرا نمازا پڑھے۔ دومی حوالہ حنفی مذہب ہے۔ حاشیۃ ابن عابدین، ایدا صفحہ نمبر 556۔ ایدا دے آتکی ہیں کہ خوف حالتا ما نمازا وتی لوگاں اندرا پڑھے، جماعت حکم ساقط بی گئے۔ خوف مطلب ہمیشہ کہ دگا کوئی دژمنے نشتی ہیں، کڈا بستی ہیں، مڑگا پہ، یا گڑا مزارے دگ چکا جکری ہیں، یا مارے دگ چکا جکری ہیں، تو ہمیں حالتا گوں مردم گڑا جماعت ہندا لوگا نمازا پڑھی۔ تو اے تہ ژہ ماراں، ژہ مزاراں، ژہ ہما انسان دژمنا کہ مردم جنگ کھشاں، ہما حاج ودیک سکے۔ ہما کہ دژمنے، ہما تہ یکے جنت، دو جنت، اے تہ مخلوقا جنگ ہے۔ تو اے مزائیں خوفے اشی وقتا حرمین شریفین، سعودیہ علماء کہ فتویٰ داتا کہ ہمیں دوئیں عظیمیں مرکزانی اندرا دے جماعت بجائے مردم وتی لوگاں نمازا پڑھاں، تو آہاں را علم نیا، آ ناپوہ داں، یعنی باقی علماء آہاں را زیادہ پوہاں یا باقی آہاں را تقوی و پرہیزگاری آہاں را گیشتریں۔ تو علماء گوشتہ کہ ثبوت چیں کہ مردمار خوف کہ بی گڈا جماعت نماز بجائے انفرادی نماز لوگ لافا پڑھی، یا گڈا لوگ لافا وہی باتی ہم بلا جماعت گوند پڑھی۔ تو علماء گوشتہ کہ اللہ تعالی فرمانے قرآن مجید اندرا کہ کس یا کہ یک مردمے کشتہ، فکأنما قتل الناس جمیعا، گویا کہ آہیا کل مردم کشتگا۔ یعنی یک مردمے ناحقا کشتئی تہ ہمکریں گناہ کدئی کہ کل مردمانی کشگا کچیں گناہ بیتئی۔ دیما قرآن مجیدا فرمائتا، ومن احیاها فکأنما احیا الناس جمیعا۔ اگر کسیا یا انسانے زندگی بچائینتا، آہیا گویا کہ کل انسانانی زندگی بچائینتہ، یعنی ہمکریں ثوابے ملیثی کہ کل انسانانی زندگی بچائینگ ء کچیں درجہ ملیثی۔ تو علماء گوشتہ کہ گڑا پچے ما ناحقا درادر کھوں مردماں کشوں؟ کرونا وائرس ء ہما کسے آر کہ بیماری بیثہ، ہما درکھوئی درا ہمیشی مطلب ہمیش کہ مردماں کشگا پہ درکپتہ، توپک گون نی مردماں جنگا پہ توپک زڑتئی۔ تہ ہمے وجہ ء علماء گوشتہ کہ گڑا ہمے تہ ہمکریں گناہے کنگا کہ ہمیشی ء سمجھ کہ کل انسان کشتگاں۔ تو دومی دے دلیل استیں قرآن مجید اندرا کہ چے وجہ ء جماعت نماز ساقط بی کہ اللہ تعالی فرمائتا، لا يكلف الله نفسا الا وسعها۔ اللہ تعالی مردماں را آہانی طاقت ء جو ودھی بار زیرگا حکم نہ کنت۔ نی ما کہ اے بارا زڑت نہ کنوں، ما اژما ژ گران نے، گڑا مڑی دے مردے ہمے بارا سگر چکا ایر کن، وتی سریناد بھورینی، وتی گردناد بھورینی، تو ہمیشی ء اللہ منع کدا۔ یعنی نی اللہ منع کدا، ما گوشوں دا منا توکل باز ہیں، اللہ سرا بھروسہ ہیں، ما توحید والا ہیں، ما شرک نہ کنا، اے تو شرک ہیں، اے پاریز کنگ تو شرک ہیں، من در در کھواں۔ تو ہمیشی ء سمجھ کہ ہمرگیں بارے زڑتہ کہ ہمیشی گردن بھری، اللہ تعالی ہمے بار زیرگ حکم نہ گوثہ۔ دومی آیت ء اشی ء علماء استدلال کھدا، وقد فصل لكم ما حرم عليكم الا ما اضطررتم الیہ۔ قرآن مجید اندر آتکہ کہ اللہ تعالی فرمانے کہ ما ہرچی کہ حرامیں شیاں ہما سر بستہ یا شار ڈسدگاں، ہمیشہ مورے، ہما کہ ما حرام کدگ، ما اضطررتم، اگر کہ شا مجبور بیے، مجبوری حالتا ما گڑا ہمیشیانی ورگ پر شا پہ جائز ہے۔ یعنی انسانے گندی منی مرگاں شداژ، گڑا یار مردارے حرامے ورگ دی جائز ہے۔ تو ایدا کہ مردم گندگ ء کہ من مرگاں، من روگاں تو منی جند دے دومی مردم دے مراں، تو گڈا حرام ورگ تو مزائیں شے کہ آ دے جائز بیگ ء۔ تو اے تو صرف جماعت نماز ہیں، ہمیں واسطہ پر اے نماز آ مردم لوگ لافا پڑھی، اے آیتاں ہمیں ثابت بیگ ء۔ تو بہرحال ما ہما علم کہ مئی گرے، ہما شیا کہ من سمجھدگ اتاں، من وتی فرض سمجھدہ کہ من بلوچی بولی سمجھوکیں مردماں را اے پیغاما دیم دیاں کہ ودارا بچائینے، اے شا کہ ودارا بچائینگا ہمے شریعت خلاف دے نہ، بلکہ قرآن حکم دے ہمیشیں، نبی صلی اللہ علیہ وسلم حکم دے ہمیشیں۔ ہر کسے کہ اے پاریزا مگنت، لوگاں درکوی، ناحقاں چو فضول، بے وجہ، بغیر ضرورت، بغیر مجبوری درکوی، تہ ہما اللہ دے نافرمانیا کنگا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم دے نافرمانیا کنگا۔ بہرحال، ہما علماء، ہما مفتی کہ فتویٰ داتش کہ مسیت بند کنگی نہ، جماعتا گوں نماز پڑھگی، خاص طور پاکستان اندرا ہمے فتویٰ ہیں، تو ہما مفتی ضرور آہانی گرا دلیل دے استاں، ثبوت دے استاں، تو ٹھیک ہے، شاہ مسیتاں بند مکنے، پر آ شار انفرادی طور کایاں دست گراں، چکم تہ مسیت نہ براں۔ شاہ مسیت ء مر ایت۔ اگر آ فتویٰ کہ داتا بلا مسیت کلثی ء بی، گڑ دے شاہ وتی لوگ ء اندرا نماز ء پڑھے۔ آ علماء فتویٰ ء مارا اعتراض نہ کہ آ مزائیں علماء۔ بہرحال، مسئلہ اش ہیں کہ کم از کم بلے مردم شدی بی، لوگ اندرا نگن نیستنی، شدہ جمری، تو کم از کم تے مردم آہی شودنت سے، لاش تو شودنتی، جنازہ تو پڑھنتی، احترام آگو بر ہند تو کنتی۔ لیکن اگر لاپرواہی خودی خدا نخواستہ، اے لاپرواہی وجہ آہی موت آتکہ، تا نئے شودنتی، نئے کفن دینتی، براں چو ہمے رنگا کہ مردم مردارے ڈھونڈے کڈے اندرا چگل دا، ہمے رنگا چگل دینتی۔ تو اللہ تعالی ہمے رسوائی آ بچائینی۔ تو ہمے واسطہ پہ اے ضروری ایں کہ مردم احتیاطا کنت، پاریزا کنت و درادر مگفی۔ باقی ہما کہ مئے گورا اشی علاج استیں، قرآن و حدیث روشنی ہما، ہماہیا شوارا ڈسگاں کہ استغفارا کنے، اللہ گور توبہ کنے و نمازا بازیا پڑھے، نفلاں بازیا پڑھے، تہجد نمازا پڑھے و قرآن اندر، لوگانی اندرا قرآن تلاوتا کنے و اللہ اژ معافیا لوٹے۔ و اللہ اژ انسان گرئی معافیا لوٹی کہ یا اللہ، مئی غلطیانی وجہ اژ اے عذاب آتکہ۔ یا اگر کسے کہ مثال لوگاں در کھوگئے تو ہمرگا دے سمجھی کہ ہمیں اللہ عذابا چیلنج کنگئے۔ اگر کہ کسے اشیا را کافرانی واسطہ پہ اللہ عذاب سمجھگئے و مسلمانانی واسطہ پہ اللہ امتحان سمجھگئے، تو گڑا اللہ امتحان دے چیلنج کنگ تو صحیح نہ۔ کہ یکے گوشی مئی واسطہ، من مسلمان آں، مئی واسطہ پہ عذاب نہ، مئی واسطہ پہ امتحان۔ ٹھیک ہے، تئی واسطہ پہ امتحان۔ پر تو لوگا درکھوئے، ہمرگا گوشے کہ بلا اللہ مئی امتحانا گیڑت من درکھوگا۔ اللہ امتحان دے چیلنج کنگی نہ۔ وتی لوگانی اندرا ذکر کنگی، اللہ اللہ کنگی۔ دومی ہما کہ دعا نبی صلی اللہ علیہ وسلم لوٹتگاں مرگ موقع، ہما دعا لوٹی، ہما دعانی ادا ڈسگ ضرورتا ما محسوس نہ کنگاں، پچے کہ اے وقتانی سوشل میڈیا اندرا ہما دعا بڑیا چرتگاں، ہر مردما دیتگاں، تو ہما سنت والائیں دعا پڑھی و اللہ تعالی جا دعا لوٹی کہ اللہ تعالی اے بیماری ءَ بارت و گار کن۔ بس مئے دعا ہمیش ایں کہ اللہ تعالی اے بیماری ءَ ختم کنت۔ اشی ختم کنگ ءَ اگر مردم ءَ را طاقت نہ تو اللہ ءَ را طاقت است ایں۔ تو مئے دعا ہمیش ایں کہ یا اللہ اے بیماری ءَ دنیا اندر ءَ ختم کن، ہر انسان ءِ حفاظت ءَ کن یا رب العالمین، کہ مسلمانے بی یا غیر مسلمانے بی، کلانی حفاظت ءَ کن یا اللہ۔ تو مئے دعا دے ہمیش ایں، شاد دعا لوٹے کل مسلمان، اللہ تعالی اے مصیبت ءَ انسانانی سرا ژہ دیر کنت۔ بہرحال، ما اے پیغام ءَ ضروری سمجھتگ اتاں۔ تو دلیل ثبوت بالکل بازاں، لیکن ما اے 12 ثبوت سرا بس کنگاں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.